تہاݙا ٹرا ہے ماں حسین دی قبول کریں۔ تہاکوں تھوڑا سمجھ کے نہیں، ویسے بھی معصوم دا فرمان ہے، تیݙے چھیواں معصوم فرمیندے، مومن عزادار، اگر مخلص عزادار پنج ہوون نا، تاں 5 کروڑ توں زیادہ ہن۔ تے بھاویں لکھ دا مجمع ہووے، تماش بین ہوون، سئیں فرمیندن، اساں قبول ہی نہیں کردے۔ سݨدے پئے ہو؟ خلوص نال پھوڑی وچھائی ہے بانیان۔ ہر سال ہوندی ہے نا مجلس، سالانہ مجلس ہے۔ دعا ہے مالک اس تݙے کوں مالک زیادہ توں زیادہ رنگ لاوے۔ ݙو بندہ آمین نہیں آکھی۔ عبادت کوئی کرو نا حیدر صاحب، نماز، حج، روزہ، زکوٰۃ، نماز توں پنج وقت نہیں، 24 گھنٹے سجدے چ پیا رہے نا، تے اینڈ تے توں دعا نہ منگ، مالک فرشتاں تے آرڈر کردے، نماز ایندے، اڳلا لفظ تاں سخت ہے، میں نہ آہدا، مولوی تاں آکھ چھوڑیندن۔ مالک فرمیندے، نماز واپس کر ݙے۔ عبادت تے گھمنڈ کیتس۔ تے جیڑھے نیوے پئے ٻولیندے، اللہ فرمیندے کہ اگر اے منگدا ونڄے ہا دعا، دعا منگدا ونڄے ہا تاں میݙے رحمت دے دروازے کھلدے ونڄے ہا۔ حیدری۔ بڑی مہربانی۔ اور دروازے ݙو ہن منگݨ تے پنݨ دے۔ سݨدے پئے ہو؟ دعا دے، منگݨ دے، پنݨ دے، عاجزی دے، سر جھکاوݨ دے۔ عام زمیندار کوں نہ جھکو، ایم این اے، ایم پی اے کوں نہ جھک، منسٹر کوں نہ جھک، گورنر کوں نہ جھک، وزیر اعظم کوں نہ جھک۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، قبر دے وچ گورنر، وزیر اعظم نہیں آوݨا، قبر دا وسیلہ حسین ہے۔ مجمع چنڳے ہے تھوڑا، تے میݙا روح ہے، میں انہاں کوں مجلس سݨاواں رڄا کے، اڳوں محرم آیا کھڑے۔ اے اڄ والی مجلس ایویں سمجھ، تساں میکوں پورا سال یاد نہ کرو تاں میں صابر حسین شاہ دا پتر ہی نہ۔ یعنی کہ ایویں سمجھ، ہک مجلس دے وچ چاچا ٻڈھڑا میں تیکوں مکمل محرم پیا سݨوینداں۔ حیدری۔ جلدی وی ہے، مجبوری وی ہے، شرعی مجبوری ہے، مگر نہیں، تہاݙی محبت کوں ݙیکھ کے تہاکوں مجلس میں یادگار سݨاوݨی ہے، محنت دی مجلس۔ اے بزرگ وی دعائیں کرن، چھوٹے ٻچے جوان اے وی دعا کرن، بلکہ شیعہ سنی رل کے۔ ساکوں سنیاں توں ایݙا کوئی خطرہ نہیں، ساݙے آپݨے جو وڳڑ ڳئے۔ ہیں؟ او چپ ٻیٹھے ہو، میں کہیں دے پیو توں نہ ݙردا، اللہ توں ݙرداں یا 12ویں امام توں ݙرداں۔ سیداں سلطان ذاکر دا پتراں، ہک ڳالھ میں غلط کراں، اٹھی کے میکوں ٹوک، تیکوں اختیارات پیا ݙینداں۔ او سنی مولوی نہیں، طاہر القادری ہے تے بھاویں طارق جمیل ہے۔ ہیں؟ او آل محمد اتنے فضائل، بھاویں کہیں فرقے دا ہووے، مذہب ساݙا ہک ہے۔ پڑھے لکھے حضرات، اے جیڑھے آہدن ذاکراں کوں آندی ویندی کا شے نہیں تے ذاکر جاہل ہن، ایہے مولوی ساݙے جملے پیو ݙاݙے دے پڑھدن تے وݙے فن خوان مولوی بݨ ویندن۔ توجہ، مذہب اسلام ایویں ہے نا؟ مذہب ساݙا اسلام ہے نا، ایز اے مسلمان، ٹھیک ہے۔ اڳوں ہن فرقے چاچا، کتنے فرقے ہن؟ سائے تک پتہ ہی کوئی نہیں، روٹی ودا کھاندا۔ یعنی کہ 73 فرقہ ہے، 73۔ 73۔ تے ہک ڳالھ تے سارے ساݙے نال اتفاق کردن، سارے توں اڳاں ودھ ویندن، سارے آہدن اساں جنتی ہیں۔ ایویں نہیں؟ اساں انہاں کوں روک تاں نہیں سڳدے۔ جیڑھا ملاں خودکش حملہ کردے یا کرویندے، او وی فن خوان ہے، جنت دا جھنڈا چائی کھڑا ہے۔ ہیں؟ اے پڑھا لکھا دور ہے، تہاݙے سامݨے کتنے دھماکے تھئن، کتنے عزاداراں دے ٹکڑے ٹکڑے تھئن۔ توں چپ کر ڳئیں، تیݙے ساہ سک ڳئن۔ اللہ قرآن اچ پیا آہدے، ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ سݨدے پئے، اتنی سختی نال مالک منع کردے قتل دے بارے۔ انسان دا آکھس، اے نہیں سکا جیڑھا کلمہ گو ہے۔ چیلنج ہے میݙا 73 فرقے کوں۔ ہک انسان دا قتل۔ ہݨ انسانیت وچ اوہی آندن، چپ جو ٻیٹھے ہو تے نہیں پئے ٻولیندے، جیڑھا کلمہ ہی نہیں پڑھدا۔ ہائے ہائے۔ جیڑھا کلمہ نہیں پڑھدا، انسانیت اوہی آندے۔ یعنی کہ غیر مسلم دا قتل ہی اللہ برداشت۔ مذمت کیتی سختی نال، اتنی وݙی سزا ݙتی۔ کتنی وݙی سزا ہے؟ چپ جو ٻیٹھے ہو، ہک انسان دا تے ہک قتل تھیوے، کوئی زمیندار فیصلہ کرے، اوندے مطابق ہی ایویں نہ سزا ہوسی نا، بھئی زمین گھنسے، ہک مربع زمین دا کروڑ روپیہ، 2 کروڑ، ایہو کجھ ہے نا، یا جتنا کوئی فرد ہے، کوئی غریب ہی ہوندن۔ ساݙے علاقے چ 20، 20، 25، 25 لکھ تے فیصلے تھئن، 302 دے۔ ہݨ انج نہ کرو جو پڑھیں میں تے سݨیں میں۔ حیدری۔ او جیڑھے نیوے پئے ٻولیندے، کہیں ذاکر مولوی دی ڳالھ نہ پیا کردا، تیݙا چھیواں امام علی دا معصوم ٻچڑا فرمیندے، مومن عزادار، اساں مدینے والے سیداں کوں فضول زبان پسند نہیں، جیڑھی دیراں تے ٻولے، چوکاں تے ٻولے، غیبت کرے۔ معصوم فرمیندے، ݙو زباناں پسند ہن، یا مسجد وچ ٻولے یا ذکر شبیر وچ ٻولے۔ حیدری۔ اور معصوم فرمیندے، میں امام وعدہ پیا کرداں، کوئی عام ہستی دا وعدہ نہیں۔ میں امام وعدہ اس زبان نال پیا کرداں جیڑھا انسان اپݨی زندگی چ دو مقام وچ ٻولیندا، ذکر توحید اور ݙوجھی زبان جیڑھی زبان ذکر شبیر وچ۔ معصوم فرمیندے، موت تھک کے قبر وچ ونڄݨا ہی، سوال اور جواب دے ٹائم اس ٻولݨ والی زبان وچ اگر ذرا بھر لکنت آ ونڄے، کوئی غیر بندہ ضامن نہیں، اس زبان دا میں امام ضامن ہاں۔ ٻولا کر، کوشش کیتی کر، تساں جیندے رہو۔ ہک انسان دا قتل کوئی موضع دا قتل نہیں، تحصیل دا نہیں، بڑی مہربانی۔ ہاں، انسانیت کوئی پاکستان وچ نہیں ہے۔ 22 کروڑ آبادی توں ودھ ڳئی ہے نا، یعنی کہ 22 کروڑ دی قاتل نہیں توں، توں پوری انسانیت، جتھ جتھ میری مخلوق ہے، اوں دور وچ کہیں قتل کیتے بے گناہ، اللہ پیا آہدا ہے، توں میرے پوری انسانیت دا قاتل ہیں۔ چپ ٻیٹھے ہو، جبار وی ہے، قہار وی ہے، لجپال وی ہے، کریم وی ہے۔ اڳوں اجر ہی وݙا ݙتس، جیڑھے چپ ٻیٹھے اڄاں نیوے پئے ٻولیندے، اللہ دا فضائل کھڑا کردا۔ اللہ پیا آہدے، اگر تیں میرے ہک انسان کوں بچائے، تیں میری پوری انسانیت کوں بچائے۔ حیدری۔ تساں جیوو، عزادار جیون۔ سݨدے پئے ہو؟ جنت دے وچ مولوی فرنٹ تے آیا کھڑا ہے، خودکش حملہ کرویندے، جیڑھا کرویندے برابر دا شریک ہے، ودھ دے۔ جیڑھا کہیں کوں قتل دا مشورہ ݙیندے، ونڄ فلاݨے کوں مار، کرݨ والے کول اتھوں تاں بندے چھٹ ویندے نا، اوندی عدالت لڳݨی ہے۔ جیندا عقیدہ اوندے تے میرے نال ٻولے، وݙی عدالت چاچا اللہ دی ہے، ایویں نہ بروز محشر جیکوں آہدن۔ اتھاں وݙے وݙے پھنے خان زمیندار چھٹی ویندن تے اپݨے ووٹراں کوں چھڑوا ہی گھندن۔ عمران خان، نواز شریف، زرداری، ایہی نہ ملک دے قربان، اے آپ ہتھ کڑی چھوسن اللہ دی عدالت وچ۔ اتھاں پیسے ڈالر چل ویندی ہے، ملکاں دی سفارش چل ویندی ہے۔ چپ میرے عزادارو، اللہ دی عدالت وچ پیسے ڈالر کہیں ملک دی سفارش نہیں، اتھاں 5، 12، 14 دی محبت کمیں آسی۔ سݨدے ٻیٹھے ہو؟ 5، 12، 14 دی محبت اوندی عدالت وچ۔ آؤ بسم اللہ۔ سݨدے ٻیٹھے ہو؟ تے جیڑھا خودکش حملہ کردا ہے یا کرویندا ہے، ونڄ فوجیاں تے کر، فوج تے تے تھیندن، پولیس تے، عزاداراں تے، ماتمیاں تے، پردیسیاں تے، اݙاں تے، ہسپتال تہاݙے محفوظ نہیں۔ اوندی سزا نہیں ملݨی۔ تے چپ ٻیٹھے ہو، میں پہلے آکھیا انج نہ کر جو پڑھیں میں تے سݨیں میں، جیڑھا تیار کردے تے لالچ کیڑھی ݙیندے، بھئی ونڄ خودکش حملہ کر تے سدھا جنت۔ او ٻچہ میݙو ݙیکھ، میں کھڑا پڑھداں، توں چاچا ٻڈھڑے جو ݙیہدا ٻیٹھا ہیں۔ تیں کیڑھی مجلس سݨی ہے؟ حیدری۔ توجہ کرے نہیں آہدے حسین۔ اوہی لالچ ایہو ݙیندا بھئی جیکٹ پا، سدھا جنت۔ دھماکے توں بعد میں تیݙے پچھوں۔ بڑی مہربانی۔ کیش ہی ملدا، ٹھیک پیا آہدا ہے۔ وارثین کوں دولت ہی ملدی ہے، مگر مالک کیݙی ونڈ کیتی ہے۔ اے جھنگ دا علاقہ ہے، احمد پور سیال دا علاقہ ہے۔ جھنگ والے آپ اندازہ کرو، مالک دی ونڈ ہی وݙی ہے۔ اللہ پیا آہدے چاچا، جیندا امام جنتی ہے، اوندے منݨ والا جنتی ہے۔ جیندا امام جہنمی۔ تساں تاں بڑے گویڑی لوگ ہو یار، ڳلاں چݨدے ہو تے وزن کردے ہو۔ جیلے امام آپ لائن اچ لڳا کھڑا ہوسی چاچا، ہیں؟ ہتھ کڑی اچ کوئی، اور حقیقت ہے، تاریخ کھڑا پڑھدا، کوڑے جھوٹے اماماں کوں اللہ بڑی سزا ݙیوݨی ہے، سزا نہ ݙیوے تاں اللہ عادل ہی نہیں۔ اوندے عدل اچ فرق ہے بھائی جان۔ لالا ساؤنڈ والا، شیعہ یا سنی میکوں نہیں پتا، بلکہ ای پھوڑی چار دیوار اچ شیعہ سنی دا آٹی نہیں۔ چپ کر ڳئے ہو۔ میݙے چپ دوستو، اتھاں شیعہ سنی دا آٹ نہیں۔ چاچا ٻڈھڑا، جیکوں دھی بھیݨ دی شناس ہے، تیݙا حسین اوندا محسن ہے۔ حسین محسن انسانیت۔ حسین چھڑا محسن انسانیت نہیں۔ ملاں توں برداشت نہیں تھیندا، کلنج پئے ویندیس، وٹ پئے ویندیس۔ انہاں دی اتنی عظمت شان اللہ بݨائی ہے۔ حسین اوں ہستی دا ناں ہے، لفظ آہدا پیاں، مصلے تے دعا کرسیں۔ تیݙی حسین دی او محنت ہے، جیڑھا کم 1,24,000 نبی نہیں کیتا، تیݙے مرشد حسین کیتا ہے۔ یار کھول گزارا سٹ نہیں۔ چنڳا ساؤنڈ لوایا کر۔ سال دے بعد مجلس آندی، اللہ دا نام من، چلو ساݙیاں نیازاں گھٹا چا، ساؤنڈ چنڳا سݙوا۔ توجہ، چلو گزارا کریندا پئے۔ میں تے بڑی رعایت کریندا، ٻئے میݙے بھرا ککھ دی رعایت نہیں کریندے۔ ایویں نہیں؟ جیویں میݙا بابا ککڑیاں تے انڈاں تے کھٹڑیاں منجیاں تے پڑھدا، میں پڑھ ویندا۔ ٻئے نہیں پڑھدے، اوکھا پڑھدے۔ چلو مولا انہاں کوں زیادہ رنگ لاوے، بخت لاوے۔ اوئے میݙا پیو ککڑیاں انڈاں تے، اتھاں تہاݙے علاقے چ بڑے گھر ہن پئے، میݙے پیو کݙاں مطالبہ کیتے ہی نہیں۔ جیڑھا حسین نال مطالبہ نہ رکھے نا، تے وت اوندی حسین دی ماں رنگ ہی بڑے لیندی ہے، جئیں نہیں ڳݨی، وت اوندی نسل ہی ذاکری چلدی رہندی ہے۔ جیندا 30,000 نیاز بݨدی ہے، توں 60 کیتی ہے، مومناں ݙتی ہے، سئیاں سپورٹ کیتی ہے غائبانہ۔ ایویں نا یار، لکھ لکھ روپے کوئی ذاکر نہ آوے تے لکھ لکھ روپے ݙیوݨ والے پریشان ہن۔ بھئی لکھ نہیں ڳیا۔ آپ اندازہ کرو، گھر کتنا وݙا لجپال ہے، لکھ گھنݨ والا آندے سال انج منگدا ودا ہوندے، بانی دگنا ہوندے۔ حیدری۔ ہاں، تجارت انہاں نال ہی کر کے ݙیکھ، محبت ہی کیتی وے، تجارت ہی کر، عام تجارت کردے ہو بھئی، نفع آ ڳئے تے گھاٹا آ ڳئے تے اتھیں ذرا کر۔ تے جنہاں سختی کیتی ہے، انہاں دی نسلاں چ ذاکری ختم۔ ہݨ تہاݙے ساہ سک ڳئے، حق سݨدے نہیں وے۔ اوندی نسل دی ذاکری کیوں ختم تھئی ہے؟ معصوم فرمیندے نے، ساکوں عزادار ہی تہاݙے نالوں ڈھیر پیارے نے۔ سݨدے پئے ہو؟ یار آواز پہلے ٹھیک ہے، ودھ گھٹ چھوڑی، گھٹ ڳئی، کہ جنریٹر ہے، بجلی ہے، کہ شے؟ توجہ کرو، کی کراں یار میں؟ ݙکھ لڳدا ہے، ارمان لڳدا ہے۔ حسین اوں ہستی دا ناں ہے۔ چلو ڳل چھڑ پئی تاں سݨاواں۔ اے ذاکر جیڑھے نا، ذاکر لکھ گھنن، بھاویں 2 لکھ گھنن، عزادار ݙیندن، اسیں خوش تھیندی ہے، خزانے دی کمی نہیں۔ مگر ہک لفظ ہے جی، ݙیکھو جی، فلاݨا نال انج تھی ڳیا، انج تھی ڳیا، اوندے نال اے تھی ڳیا۔ اکبر دا بابا ݙے کے گھندا نہیں جو بندہ آپ بندے دا پتر ہووے تاں۔ سݨدے پئے ہو؟ ہاں۔ انہاں کوں سزا ملے جے ݙو نمبریاں کریندن تے کوڑے تے پیٹے، کیا ضرورت ہے پیٹݨ؟ اے میں چاچا سچیاں ڳالھاں کریندا، لوک آہدن لڑدے، میں نہیں لڑدا۔ اے جیڑھا ایں قسم تے اعتبار نہ کرے، اوندا پیو کوئی نہیں۔ کݙاں زندگی چ اللہ میکوں غرق کر جو میں کہیں نال ذاتیات، انہاں دیاں عادتاں، اے کوڑے رووݨ والے پیٹے۔ انہاں دے خلاف میں آواز اٹھینداں۔ یہ غلط ہے تاں، اچھا، وت میکوں کئی بھائی بھرا آہدے، دوست، نہ یار بانی بڑے پریشان ہن تے او نہیں پڑھیندے تے فلاݨے تے ڈھینگ۔ میں آکھیا یار سوچو، اندازہ کرو، انہاں بانیاں دی خوشامد کروں یا 12ویں دی خوشامد کروں؟ ٻولو۔ جنہاں کوں بندہ تے امید ہووے تے سئیاں تے نہ ہووے، وت او مومن ہے؟ ٻولو تو سہی۔ چلو، تہاکوں میں چیلنج پیا کرداں اختیار، میں ہک ڳالھ غلط کراں، اس توں وݙا یعنی کہ اختیارات تاں بندہ ݙے نہیں سڳدے۔ میں ہک ڳالھ کہیں دے خلاف آکھاں ہووے، اگر غلط ثابت کر، بے شک میکوں ٹوک، اگر حق ہووے میں منگݨی کا شے نہیں تیݙے کول۔ ٻول میݙے نال، نہ ٻولیسیں تاں 12واں امام آ کے پچھسی تیݙے کول ہی۔ کوئی ذاکر ٻولے، اے ٻولے، کوئی دنیا دا ذاکر حق ٻولے، اوندی سپورٹ کر۔ غلط کوں غلط آکھ۔ اے جو میݙے توں وݙے، ایندی زندگی گزر ڳئی، اے نہیں ڄاݨدا کتنے تماش بینی کردے نے عزاداری۔ ایکوں اٹھی کے میکوں ٹوکے۔ ہیں؟ جلسے وݙے وݙے اتھاں ہوندے نے، جھنگ دے وچ 1000 پیٹا گھدی آیا تے بس پیٹا، بندے دا پتر بݨ، 40 بندے تے امید ہووی، ہیں، کوڑے گناہگاراں تے امید ہووے تے بھیݨ تے بھرا تے امید ہی نہ ہووے۔ حیدری۔ جیندا صدقہ کائنات بچ ڳئی۔ ݙو دا صدقہ، بھیݨ دا صدقہ، بھرا دا صدقہ۔ ہاں، ایݙا وݙا مقام ہے۔ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ حق تے ٻولے کرو، تساں تھوڑے نہیں وے۔ انہاں دے خلاف ٻولیندے، کہیں کہ میرا میٹر شارٹ تھی ویندے تے میں تاں بندے تے ٻچے بݨے کرو۔ ہاں، عزاداری کوں عزاداری رہݨ ݙیو۔ زندہ باد۔ نہیں، کوئی نہیں، میں او جیڑھے ہی، میں ہووا تاں میں تھیوں ݙس ݙیواں۔ میں تاں شکل ہی سنڄاݨدا، جابر ڄاݨدا ہے۔ سچے۔ حق آکھے، چاچا حق آکھائی نا۔ ایندا صلہ میں نہیں ݙیوݨا، ایندا صلہ 12واں ݙیسی یا حسین دی ماں ݙیسی۔ تے جیڑھے نیوے ٻولن، ہک ݙو بندہ چپ ٻیٹھا ہے، میݙا بابا پڑھدا، انہاں کوں آہدا ذاکراں کوں، تیکوں یاد ہوسی، میݙا بابا آہدا، بندے دا پتر بݨ، حسین حقیقت دا ناں ہے۔ ساکوں کیا ضرورت ہے کوڑاں دی؟ ہاں، بڑے ٹھیک ہے۔ تے حسین ہک پاور the ناں ہے، ہک ہستی دا ناں ہے۔ انہاں کوں سزا ملسی، چلو، دیر آیا درست آیا، سزا ملدی ہے تے ملݨی ہے۔ تیݙے میݙے وس چ نہیں، چلو توں میں صبر کر ویندے، 12ویں کوں تاں آوݨ ݙے۔ کیوں جو امام عادل ہوندے، اے نہیں کہ اپݨا جیڑھا جھوٹی تے دو نمبری کردا، او چھوڑ ݙیسی۔ بلکہ اپݨے تے پہلے۔ ہک مثال نہیں پئے، او مدینے والے سید جی اہل سنت جماعت دی جلدی سݨدن تے ساݙی بڑی لیٹ دعا قبول تھیندی، ایویں نہیں، ہے وی حقیقت۔ معصوم فرمیندن، اساں اپݨا کوں امزیندے ہیں، انہاں دی جلدی دعا قبول کردے ہیں۔ اپݨا دا امتحان ہوندے، امتحان وچ پاس تھیندن، کئی تھی ویندن۔ توجہ۔ اچھا، او لفظ یاد ہے نا، اتنیاں ڳلاں دے بعد میکوں یاد ہے، اللہ کوڑے جھوٹے اماماں کوں سزا ݙیسی۔ نہ ݙیوے تاں اوندے عادل وچ فرق ہے بھائی جان۔ اتھوں دا نمبردار جو توں گھن ونڄ احمد پور سیال، ڄل بھئی میݙا بندہ ڈھکا پئے، نمبردار صاحب، ناظم صاحب، میکوں بندہ چھڑوا ݙے۔ تے بوسکی کرنڈی لا کے ونڄے تے پراڈو تے ونڄے، توں ہی نال 10، 15 بندے گھن ونڄ تے ایس ایچ او کول ونڄے تے ایس ایچ او آکھے بھئی منشی صاحب، اے نمبردار کوں ڈھک ݙے۔ نہیں وت توں تے میں اگر سفارشی گھنی ونڄوں، توں تے میں وت بدے ہوسوں بھڄدے ڳلیاں چ۔ بھئی نمبردار جے کوئی سفارشی گھنے، او آپ ڈھکا پئے۔ اللہ ڄاݨے ساݙے نال کے بݨسی۔ میں تے ٻچے سمجھن، آپ اندازہ کر۔ کوڑے جھوٹے امام نہ بݨا۔ کوڑاں کوں بڑی سزا ملݨی ہے۔ جیلے امام چاچا آپ لائن وچ لڳا کھڑا ہوسی، او جھنگ آلیو، اللہ ڄاݨے مرید نال کے بݨسی، تے جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، تے جیندا امام اتھاں جنت ٻیٹھا ونڈیندا ہوسی۔ مل کے حیدری۔ بڑی مہربانی۔ اتنا سوہݨا ٻولے ہو نا، کیا بات ہے۔ پتہ ہے دنیا کوں، ملاں بس۔ گمراہ کیتی ودے۔ ہݨ جیڑھے چپ ٻیٹھے، علی توں بڑا وٹ آندا ہے تے انہاں کوں کلانج پئے ویندی ہے، انہاں کوں آکھ بندے دے پتر بݨو، نبیاں دے سردار جو پیا آہدے یا علی، میں محمد نہیں پیا آہدا، اللہ پیا آہدے۔ اگر علی دی محبت وچ پوری دنیا ہک پلیٹ فارم تے کٹھی تھی ونڄے، اللہ پیا آہدے میکوں جہنم بݨاوݨ دی ضرورت نہیں۔ حیدری۔ تساں جیندے رہو، عزادار جیندے رہو۔ امام او بݨا جیڑھا اتھ وی کمے آوے۔ ڳالھ اتھاں نہیں مکدی نا، قبر اچ آوے، حشر اچ آوے۔ میں سید تیکوں مبارک ݙینداں، اوندی ذات دے ہزاراں سجدے کر، لکھاں کر، اوندی ذات دا چاچا ہکو شکریہ ادا نہیں کر سڳدا، تیکوں علی جیسا امام عطا کیتے۔ ساݙے 12 امام، 12 دے 12 سید۔ ہݨ ٹھیک ہے، بالکل، 12 دے 12 سید، 12 دے 12 معصوم۔ تے جیڑھا ہݨ چپ راہسی، کوئی رعایت ہی کوئی نہیں، او قبر چ چپ راہسی۔ 12 دے 12 بے عیب امام عطا کیتے۔ اور حسین، او تیݙا نکھیڑ امام ہے۔ ہݨے ݙس ڳیاں، جیڑھا کم 1,24,000 نبی نہیں کیتا، حسین کیتا ہے۔ اللہ 1,24,000 نبی کوں پہلے ݙکھائے۔ امتحان کیا ہوندے؟ امتحان ہک پردہ ہوندے، پردہ۔ اے ٻچے ٻیٹھے ہوسن جنہاں پرائمری توں گھن کے تے بھاویں بی اے تک ونڄن، ہیں؟ امتحان ہوندے، کوئی کتاب توں ݙیکھ کے پرچہ حل نہیں کریندا۔ امتحان ہک پردہ ہوندے، ماسٹر صاحب چݨ چݨ کے سوال پوری کتاب وچوں 11 بھیڄیندے، چھ ست آلا پاس، ایویں نا۔ آپ اندازہ کرو، کیݙا وݙا کریم ہے، اللہ نبیاں کوں دعوت پیش کیتی ہے، اے عام ویڈیو کیمرہ ہے نہیں، اے مٹ ویسی، ہر شے ختم ہو ویسی۔ تے اساں او کوئی امام چݨے، اللہ کول او کیمرہ ہے جیڑھا، 12ویں امام کول او کیمرہ ہے جیڑھا اللہ دی طرفوں ملے ہے۔ امام ݙیہدا ٻیٹھا ہے، امام ای ساؤنڈ والے دا محتاج نہیں، ویڈیو دا محتاج، نیٹ نہیں۔ بھاویں رات ہوئے امام کوں پتہ ہے۔ بلکہ ساݙا اے عقیدہ چاچا، امام اوکوں آہدن جیندے کول وقت پچھ کے سفر کریندا ہے۔ بڑی مہربانی، مولا رنگ لاوی قلم۔ امام او ہے جیندا 18,000 جنس تے کنٹرول ہے۔ توجہ۔ تے میں کھڑا آہداں جیڑھا کم 1,24,000 نبی نہیں کیتا، اللہ 1,24,000 نبی کوں دعوت پیش کیتی ہے، میدان مقرر کیتا ہے۔ مالک فرمایا کہ تخت پیا رکھداں، جیڑھے چپ ٻیٹھے ہو، اللہ پیا آہدے خالی تخت نہیں، ایندے اتے جنت دا تاج پیا سجینداں۔ جیڑھا نبی امتحان کوں پاس کرے، اڄ توں بعد اختیارات دی حد مک ڳئی ہے۔ توجہ، اللہ پیا آہدے جیڑھا ایں امتحان کوں پاس کرے، قدم رکھے، حامی بھرے، لبیک کرے، اڄ توں بعد جنت دیاں چابیاں، جنت دے اختیارات اوں نبی دے کول۔ حسین دے منݨ آلے عزاداراں، جݙاں 1,24,000 نبی کربلا دا امتحان ݙٹھے، مصائب نہیں فضائل کھڑا پڑھداں، وݙا لفظ ہی کونی اس توں عظمت شان دا۔ جݙاں 1,24,000 نبی، محرم آوݨ آلے نا، ایں واسطے میں تیکوں آکھے، تیکوں سݨاواں، دعا کریسیں۔ جݙاں 1,24,000 نبی کربلا دا امتحان ݙٹھے، میݙے چپ دوستو، نبی ہٹدے ڳئن، تیݙا حسین قدم اڳاں ودھیندا۔ حیدری۔ یزید دا کیا مقصد ہے؟ اعتراض کردن۔ اچھا، ہݨ مولوی وی سال ݙو سال پہلے توں کلپ ݙٹھا ہوسی، کراچی جلوس کڈھی ودے ہن۔ بھئی شیعاں کوں آکھو مہربانی کرن، اے ماتمی کردن تاں چار دیواری بارگاہ اچ کرن، اپݨے گھر اچ کرن، روڈاں تے نہ آون۔ ٻیا گورنمنٹ کوں ساݙی اپیل ہے، یزید مردہ باد نہ آکھن۔ توں چپ کر ڳئے، ظاہر ہو ڳئے نا۔ ہیں؟ وت انہاں لفظ ایسا آکھے پڑھاں، او آہدن یزید امیر زندہ باد۔ کھل کے آکھے نا، لعنت کرو۔ او مولوی، کلمہ اوندے نانے دا پڑھدا ہیں، میں انہاں دا وکیل بݨ کے تیکوں جواب پیا ݙینداں، بندے دا پتر بݨ، تیکوں یزید نصیب، انہاں کوں حسین نصیب۔ اور انہاں مولویاں حق تے پردہ پاتا ہے۔ ہݨی ݙیکھو، فتوے نہیں لا ݙیندے، قبرستان توں لا ݙیسن، مجلس وچ نہ ونڄائے، نکاح ترٹ ویسی۔ بڑی مہربانی، پتہ نہیں کون ٻولے تہاݙے چوں، پتہ تے ہے تہاکوں، ٻولے کرو۔ اچھا، میں جیڑھا جملہ پیا پڑھدا، میں ہک ہک جملے دا ذمہ وار ہاں۔ چاچا، اساں بڑے بڑے شہراں وچ محرم پڑھدے ہیں، وݙے وݙے قبرستان، روڈ بند تھی ویندے۔ پورا سال انہاں کوں قبراں یاد نہیں۔ اوئے چپ جو ٻیٹھے ہو، خدا دے بندے، سال ہک زندگی دا حصہ ہے۔ انہاں مہینہ چ ونڄ جیندے چ ہک دا لکھ ہے، ماہ رمضان وچ ونڄ۔ ثواب ہے۔ ویسے بھی اساں اے منع نہیں کردے، نہ ونڄ، مگر انہاں 10 ݙینہاں چ محرم ایام وچ نہ ونڄ، 2 محرم توں شروع تھی ویندے۔ اے کیندی چالاکی ہے؟ ملاں دی چالاکی ہے نا۔ ایں واسطے چاچا ہوں قبرستان توں لا ݙے، تیکوں پتہ ہے کہ ایام محرم وچ اے لڳا ڳیا حسین دی مجلس وچ، حسین دی پھڑی تے، ایکوں حق دا پتہ لڳ ویسی۔ تے مولوی حق لکائیندے، حق کون ہے؟ اے چاچا ٻڈھڑے کوں جگا پچھلے کوں۔ حق ہے حسین ابن علی۔ ہیں؟ کوئی ذاکر مولوی حق نہیں۔ تے مولوی آہدے مجلس وچ نہ ونڄ۔ نکاح، سارے ٻولو یار۔ چلو ہݨ جیڑھا نہ ٻولسی چاچا، میں اختیارات ݙیندا پیاں، آپ چݨ گھن، تیݙی مرضی، جیڑھی لائن وچ آ، جیڑھا چپ رہسی او ملاں دی گواہی ݙیسی، جیڑھا ٻولیسی حسین دی گواہی ݙیسی۔ ہے اجازت ساراں دی، ہے اجازت؟ سݨاواں، مولوی آہدے مجلس وچ نہ ونڄ۔ کیوں مولوی صاحب؟ نکاح ترٹ ویسی۔ تیݙا وکیل بݨ کے ملاں کوں جواب پیا ݙینداں، بندے دا پتر بݨ، اگر انہاں دا حسین نہ ہوندا، تیݙے پیو دا نکاح۔ تساں جیوو، تساں جیوو، پاݨی منگواں میں تیکوں۔ حسین نکاح بچائن۔ توجہ۔ مقصد دو ہن، دو مقصد ہن۔ ہک مقصد ہے، ہک یزیدی ٹولہ ہے، ہک حسینی ٹولہ ہے۔ بھئی یزید کیا چاہندا ہا تے حسین اوندا مقصد، اڳلا لفظ تہاکوں نہیں آندا، تھیوݨ کیوں نہیں ݙتا؟ حسین کیا چاہندا ہے، یزید کیا چاہندا ہے؟ یزید کیا چاہندا ہا، حسین اوندا مقصد تھیوݨ کیوں نہیں ݙتے؟ ٻچے سمجھن، چاچا توجہ کر، مصلے تے دعا کرسیں۔ یزید چاہندا کوئی بندہ محمد دی شریعت تے عمل نہ کرے، حرام کوں حلال، حلال کوں حرام، جیویں توں چپ ٻیٹھیں۔ حسین چپ نہیں کیتی، مدینے چوں ہتھ اٹھائے اکبر دے بابے دا، تے فرمایا نہیں کمینہ، جو میݙے نانے دی شریعت وچ حرام ہے، قیامت تک حرام ہوسی۔ جو حلال ہے ٻولو، او قیامت تک حلال ہوسی۔ یزید دی حکومت دا پتہ ہی، چپ کر ڳئے ہو۔ پاکستان تے جیندی حکمرانی ہووے نا، اوندے ووٹر جھلیندے نہیں۔ ایویں نہیں؟ ہک ٻئے دے سر ڈال سٹیندے نے۔ اچھا، زندہ باد۔ ٹھیک بھی یاد ہے۔ جن کہ آپ اندازہ کر۔ تے یزید دی حکومت ہئی 60 ملکاں تے۔ سݨدے پئے ہو؟ 2، 4، 8، 10، 15 ملک نہیں۔ تاریخ نال ہی واسطہ رکھا کر۔ اے پرویا ڄاݨدے ہو ڈیرے دے نال؟ رمک پرویا۔ اتنے تک یزید دی حکومت ہئی، اتھوں لوگ آئے ہیں کربلا دی جنگ وچ۔ پہاڑی علاقے نا، اتنے تک۔ ہائیں، ٹھیک بھی یاد ہے۔ مگر جتنی ودھے وت جہنم ہی تاں وت اپیل کرنی ہے، میرا مالک اڄاں میں رڄی نہ، اپݨے دشمن بھیج، 14 دے دشمن بھیج۔ اسے واسطے بݨی ہے۔ انہاں دی محبت دا ناں جنت ہے، انہاں دی دشمنی دا ناں۔ وسدے رہو۔ بس توں ہݨ اباسیاں بھریندا پئیں، میں چھڑیندا۔ توجہ کرے۔ میں پڑھدا، نوکر ہاں سئیں، رڄ کے پڑھدا۔ ہاں، ہاں۔ کربلا کوں فتح کرݨا سوکھا نہیں۔ چھوڑ ݙتا ہے حسین مدینہ، جنگلاں دے سفر ودا کریندے۔ حسین وطن کیوں چھوڑے؟ دین واسطے۔ کݙاں چھوڑے؟ جݙاں دین کوں چارے پاسوں بیماریاں ویڑھ ڳئیاں۔ تے حسین بھائیوال بھیݨ دے خیمے کعبے چ ہے۔ مدینے بھیݨ کوں لک کے روندا ہا۔ کیا مقصد ہوندا؟ میݙا ݙاݙا پڑھدا کہ روندا، میکوں میݙی بھیݨ عالیہ نہ ݙیکھے۔ تے میݙا ݙاݙا پڑھدا، ہزار لکن بھراواں دیاں اکھیں چاچا بھیݨیں توں نہیں لکدیاں۔ ہائے ہائے، کیݙا صاحب فضل حسین شاہ۔ میݙے ݙاݙے دے لفظ ہن، محنت ہی انہاں دی ہے۔ ہاں، ہزار لکن بھراواں دیاں اکھیں۔ اے لفظ ذہن اچ رکھسیں تاں زیادہ روسیں، ٻچے سمجھن، بزرگ ہی سمجھن۔ مدینے کیوں روندا ہا؟ دین بیمار۔ ہک ݙیہاڑ اتنا رنا ہے، بھیݨ دے سامݨے آئے تے بھیݨ برداشت نہیں کر سکی، ݙاڑھی چم کے آہدی، توں کیا سمجھی ودیں، میں بھیݨ کوں لک کے ودا روندا۔ واہ واہ۔ بی بی آہدی ہے، میݙے نال فیصلہ کر۔ کیوں روندیں، کیڑھے ݙکھ روندیں؟ حسین آہدے، عالیہ بھیݨ، توں ہی ڄاݨدیں، زمانہ ہی ڄاݨدے۔ روندا ایں واسطے آں، ایں ٹائم 1,24,000 نبی دی محنت دا ذمہ وار میں حسین ہاں۔ حیدری میں بڑی محنت نال مجلس پڑھدا۔ زندگی ہووی۔ پتہ لڳے جو محنت کتنی ہے بھیݨ تے بھرا دی۔ کتنا خرچ ہے مدینے والے سیداں دا، ایویں اساں روندے ہیں۔ پورا سال جو روندے ہو، لکھاں کروڑاں ارباں خرچ کردے ہو چاچا۔ ایندا صلہ ہی ملݨا ہے، اللہ ݙیوݨا ہے، ٻارہویں ݙیوݨا ہے یا حسین دی ماں ݙیوݨا ہے۔ حسین آہدے روندا ایں واسطے ہاں، میکوں نانے دا پیار بھل ڳئے، ماں دا پاسے والا درد بھل ڳئے، بابے علی دی ضرب بھل ڳئی ہے۔ تیں ہائے نہیں کیتی۔ میکوں حسن بھرا دے جنازے دے تیر بھل ڳئے۔ ہائے۔ ݙاڑھی چم کے آہدی، ایݙے سڄݨ بھل ڳئے نی۔ میں نوکر۔ ایݙے سڄݨ بھل ڳئے۔ او کیڑھا ݙکھ یاد آئی؟ حسین آہدے روندا ایں واسطے آں، نانے دا دین بیمار ہے۔ اڳوں بھیݨ دا جواب سݨ، میݙا ݙاݙا پڑھدا، اللہ ایویں کہیں نبی کوں جرات اور حوصلے والا بھرا نہیں ݙتا جیویں اللہ حسین کوں حوصلے والی بھیݨ عطا کیتی۔ ڳل تے ٻولا کر، ایݙی وزنی ڳل ہے۔ ہاں۔ بی بی آہدی ہے، کہیں دے بیمار رووݨ نال نہیں بچدے۔ بیمار دا علاج کریندے۔ حسین آہدے جتنا علاج کریندا بیماری ودھدی ویندی ہے۔ بی بی آہدی بیماری ݙس، اوندے مطابق علاج کریسوں۔ اے جملہ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ ٻولو یار، ٻڈھڑے ٻیٹھے۔ حسین آہدے عالیہ بھیݨ، ہک شام دا کمینہ حرام زادہ، او شام وچ ٻہہ کے اڳ ٻیٹھا لیندے، اوندے شعلے مدینے پہنچ ڳئے۔ ہائے، اوندے شعلے مدینے پہنچ ڳئے۔ بی بی آہدی رو نہیں، ݙس تاں سہی۔ حسین آہدے شرم آندی ہے۔ اے یزید چاہندا ہا، او یزید دے منݨ والے سݨدے پئے ہوسو، جے نیٹ چلدا پئے، پوری دنیا سݨدی پئی ہوسی۔ حسین آہدے یزید کمینہ چاہندے کوئی بندہ محمد دی شریعت تے عمل نہ کرے، پھوپھی بھتریجے دا نکاح۔ لعنت کرو یار، اے کمینے تے۔ ماسی بھݨیجے دا نکاح۔ چاچا ٻڈھڑا توں روندا ٻیٹھیں، کئی بندے چپ نہیں، تاں حسین ہی چپ کر کے رڄ کے رنے۔ بی بی آہدی روندیں ݙسیندا کیوں نہیں؟ حسین آہدے شرم آندی ہے، کیویں ݙساں؟ عالیہ بھیݨ تیݙے توں شرم آندی ہے، او کمینہ آہدے بھیݨ تے بھرا دا نکاح۔ اٹھی کھڑی ہے۔ ہݨ جیڑھا چپ راہسی، میں کوئی شیعہ ہی نہ منیندا۔ تیݙی سین اٹھی کھڑی ہے۔ ایویں بھرا دے ڳل اچ پا پاتی، چاچا ݙاڑھی چم کے آہدی ہے، گھبراندا کیوں ہے؟ زینب دی بھیݨ جیندی ہووے، حسین جیہاں بھرا جیندا ہووے، مدینے ٻہاݨ دی ضرورت نہیں، اٹھی شام دا راہ گھن چا۔ ولساں تݙاں جݙاں بھیݨ بھیݨ ہوسی، ٻولو، بھرا بھرا ہوسی۔ حیدری صاحب ایسا لفظ پیا پڑھدا، محنت انہاں دی ہے جیڑھے ٻیہر ستے پئن۔ حسین رڄ کے رو کے فرمیندے، عالیہ بھیݨ، میں کوئی شام توڑ ونڄݨا ہے؟ اللہ مان۔ حوصلہ ݙے کے اڳوں بھیݨ دا، میں شام، کیوں جو امام ݙسے ہر شے دا، میں شام توڑ نہیں ونڄݨا۔ بی بی آہدی ہے، گھبرا نہیں، جتنے تک ڄلݨا ڄل، شام ڄاݨے تے میں زینب ولساں تݙاں، دیواراں تے لکھوا کے آساں، بھیݨ بھیݨ ہوندی ہے۔ زندگی او چھوٹے ٻچے۔ بھرا چھوڑ ݙتے حسین مدینہ۔ کݙاں چھوڑے؟ انہاں ٻچاں کوں پتہ ہووے، کوئی سنی بھرا ٻیٹھے، 60 ہجری، 28 رجب، رجب، شعبان، رمضان، شوال، ذیقعد، اڳوں ہے ذی الحج۔ حسین سدھا آئے کعبے، مکے۔ مکے آوݨ دے دو مقصد ہن، ݙو مقصد۔ سݨدے پئے ہو؟ چپ کیتی وے تے میں کوئی شہادت دے پاسے لڳا وینداں۔ میں او چیزاں کھڑا پڑھداں جیڑھے ذاکر پڑھدے نہیں تے نہ انہاں کوں آندی ہن۔ حسین کعبے کیوں آئے؟ لالا جی، ایں واسطے آئے، دو مقصد ہن امام دے۔ جیڑھے غیرت مند عزادار ٻیٹھے ہو، مین مقصد اے ہا، میݙی بھیݨ دا پردہ محفوظ رہسی۔ آہا، پردے کوں رنا کر۔ ݙوجھا مقصد اے ہا، ایام حج قریب ہن۔ بڑی مہربانی۔ حاجی پڑھ گھنسوں۔ حسین جݙاں کعبے چ آ کے دیرے لین نا، تے مسلمان، ایام حج قریب، بھائی جان، مسلمان حاجیاں دے لباس پا کے ہزاراں دی تعداد تے ٹولاں دے ٹولے بݨ کے جݙاں کعبے پہنچن۔ ہݨ لفظ یاد ہے نا، حسین جݙاں مدینے وسدا ہا، کتھاں روندا ہا؟ جنگلاں چ، پہاڑاں چ۔ تے ہاں، اڳے لک کے روندا، اڄ بھیݨ دے خیمے تے رڄ کے رنے۔ ݙاڑھی چم کے آہدی، حسین، کعبہ امن دی جاہ ہے، اتھاں کیوں روندے ہیں؟ آہا۔ لفظ آکھاں چاچا، قدردان لوگ ٻیٹھے ہو۔ حسین رو کے فرمیندے، عالیہ بھیݨ، جیڑھا مسلماناں واسطے امن ہے، اتھاں تیݙے بھرا دے قاتل آ ڳئے۔ واہ واہ، زندگی ہووے۔ ہاں، حاجیاں دے لباس وچ انہاں دا مقصد حج نہیں، مقصد عبادت نہیں۔ میں امام ہاں، میں دلاں دے ارادے ڄاݨداں۔ دل وچ قتل حسین، مدینے لک کے روندا، اتھاں رڄ کے رنے۔ بی بی آہدی، رو نہیں۔ حسین آہدے، روندا اے واسطے ہاں، اتھاں مکھی مارݨ، مچھر مارݨ تک۔ سݨدے ٻیٹھے ہو؟ کوئی حاجی ونڄے نہ پچھے نے، رکن ہے، بھئی احتیاط کرو، ڄاݨ ٻجھ کے نہ مچھر مارو، نہ مکھی۔ سݨدے پئے ہو؟ تے حسین آہدے، اگر میں کعبے شہید ہو ونڄاں، کعبے دی حرمت ختم، قیامت تک قتل و غارت عام، ڈکیٹیاں عام۔ ہائے ہائے ہائے۔ حیدری، تیݙا مجمع اگر قدر کریسی، لفظ نہیں پہاڑ مصائب دا، مصلے تے دعا کرسن۔ بھیݨ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، حسین، جے کعبے نال ایݙا پیار ہی تاں بی بی آہدی، چھوڑ ݙے کعبہ۔ بی بی آہدی، اپݨا کعبہ بݨا، دیوار توں پا، چھت واسطے چادر میں ݙیساں۔ سارے بندوں کوں سمجھ نہیں لفظ دی۔ چھت واسطے چادر بھیݨاں ݙیسنی۔ حسین آہدے، روندا ایں واسطے ہاں، میݙے نانے محمد نال ہک میݙا بابا علی ہوندا ہا۔ اوندی لکھاں تے کروڑاں تے تک نہیں پوندی۔ تے میݙے نال ہن بابے علی دی طاقت دے ہن چار علی۔ اگر انہاں کوں اتھائیں پتہ لڳ ونڄے نا کعبے اچ، میں تے امام ہاں، میں ڄاݨداں آوݨ والے وقت کوں میں کیڑھے کیڑھے علی کوں ݙکیساں، صدقے او بھیݨ حسین دی۔ ݙاڑھی چم کے آہدی ہے، وت میݙے نال صلاح کیتی وی نا، وت میں بھیݨ بݨ کے نہیں، بھرا بݨ کے مشورہ ݙیندی ہاں۔ وت میݙی سیݨ آہدی ہے، طاقتاں تقسیم کر چا۔ ہک کوں مدینے بھیج، ہک کوں کوفے بھیج۔ بقایا بچ ڳئن ݙو۔ ہک دی ضامن میں پوندی ہاں، ہک دی ضمانت توں چا۔ توجہ کر، میں پہلے آکھیا تیکوں میں انشاءاللہ محرم کھڑا سݨوینداں۔ حسین آہدے توں کیندی ضامن ہیں؟ بی بی آہدی ہے پہلے ناں چا۔ حسین آہدے عالیہ بنت پہلے نمبر تے، میݙا ویر عباس ݙوجھے نمبر تے، ویر مسلم تریجھے نمبر تے، محمد حنفیہ۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تہاݙے حصے دا لفظ، رووݨی تاں میݙو ݙیکھ۔ حسین ٹھڈا ساہ بھر کے آہدے عالیہ بھیݨ، گھٹ میݙا سجاد ہی نہیں۔ ٻولو۔ ہاں، گھٹ میݙا۔ توں کیندی ضامن ہیں؟ جیڑھے عباس دے نوکر ٻیٹھے ہو، بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، میں اوندی ضامن ہاں جیندے پارے تے نندر آندی ہے۔ واہ واہ، سوہݨی ہائے کیتی وی۔ عباس نال نہ ہووے نا، میݙے چھوٹے چھوٹے ٻچیاں کوں آرام سکون نیندر نہیں آندی۔ اتھاں حسین رنے، جیڑھے نیوے رنے، تساں رل ونڄائے۔ حسین رڄ کے رنے۔ حسین آہدے عالیہ بھیݨ اوندی ضمانت چاہیے جئیں شام نہیں ونڄݨا۔ آہا، بڑی مہربانی یار۔ اوندی ضمانت چاہیے جئیں شام نہیں ونڄݨا۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، ویر توں شام آلے دی ضمانت چا، میں راہ آلے دی ضمانت چیندی ہاں۔ جیندی ضمانت میں پئی چیندی ہاں، کتھائیں تیݙے آکھے تے خیمے نہ پٹے، میں ڄاݨاں تے میݙا عباس۔ تے جیندی ضمانت توں پیا چیندیں، کتھائیں بازار اچ رش ݙیکھ کے کھڑ ڳیا، وت میں تیݙی سانگ گھلیساں۔ واہ واہ۔ وت توں ڄاݨے تے تیݙا پتر سجاد۔ بڑی سوہݨی مکاݨ ہو ڳئی یار۔ امید توں زیادہ۔ ایݙی گرمی تے دھپ تے ٻیٹھے ہو، ایندا صلہ تہاکوں حسین دی بھیݨ ݙیسی۔ حسین کوں بھیݨ دی صلاح پسند آئی۔ حکم ݙتے عباس، جی سردار، ہاشمی جواناں کوں خیمے جمع کر، انہاں کوں آکھ اکبر دا بابا تہاݙے نال ڳل کریندے۔ بس اتھے ہک ویݨ سݨو چا، سوہݨی مکاݨ ہو ڳئی۔ وت زندگی ہوئی تاں وت رڄا کے۔ جݙاں زندگی مہلت ݙتی، تساں یاد کیتا، ضرور نوکری ݙیسوں۔ تہاݙی زندگی ہووے۔ حسین ہک خیمے اچ پہنچن، جتھاں ہاشمی جوان حسین دی انتظار اچ۔ عباس مختصر فوج کوں کٹھا کر کے سردار حسین دی سلامی پیش کیتی۔ جیویں کہیں سردار دی ہے، جیویں کوئی ٻاہر دے ملک دا صدر بادشاہ آوے۔ جے رووݨی تاں میݙو ݙیکھ۔ عباس کرسی چا کے سامݨے رکھی۔ جے رووݨی تاں میݙو ݙیکھ۔ حسین آہدے عباس، کرسیاں تے ٻہݨ دے ویلے گزر ڳئن، اتے ونڄ ݙیکھ، علی دیاں دھیاں مٹی تے ٻیٹھی۔ واہ واہ۔ سید آہدے عباس، ہݨ میں ݙاڈھا غریب ہاں، انہاں جواناں کوں آکھ جیویں جیویں آہدا ونڄاں، میݙیاں ڳلاں منیندے ونڄائے۔ زندگی ہووی جوان، او ماتم کرݨ والا۔ سید آہدے عباس، میں ݙاڈھا غریب ہاں، ہتھ ٻنھ کے آہدے اکبر دا بابا، غربت دیاں ڳلاں کیوں کریندیں؟ ملنگ اباسیاں نہ بھر یار۔ آہدے میکوں اجازت ݙے، میں تیݙے دشمن برباد کرینداں۔ ہݨ جے گھر تک رووݨے مینوں ݙیکھ۔ سید آہدے غازی جیڑھے جنگ کریندے، او بھیݨیں نال نہیں گھناندے۔ ویݨ کر کے رو۔ حق ہی تہاݙا بݨدا جیڑھے عباس دے نوکر ٻیٹھے۔ سید آہدے میں جنگ کرݨ نہیں آیا، میں مریوݨ آیا۔ میں اوندے پیا وینداں جنوں میں جیندا نہیں ولݨا۔ بسم اللہ، ویݨ کر کے رو یار، نوکر ہاں۔ پہلے پہلے سݙا نے محمد ویر، ہݨ جیڑھے جوان ٻیٹھے، اے مکاݨ رڄ کے ݙیون نا۔ تہاݙے حصے دا ویݨ، محمد ویر۔ ہے جو نبی کیتی، اڄاں امیر ہا۔ ہے غریب ݙاہویں دی دیگر توں بعد تھی ہے نا، جݙاں چادراں لٹیاں ڳئیاں۔ ہتھ ٻنھ کے آہدے جی سردار، سید آہدے میݙا ویر، میݙا دل آہدے توں مدینے ول ونڄ۔ حیدری یار، میں پہلی دفعہ آیا، مجمع بڑا پیارا ہے۔ درد وچ رووݨ والے عزادار ہے جی، ٻہوں پیارے ہن، تہاݙیاں لمبیاں زندگیاں۔ سید آہدے میݙے بابے دی شبیہ، میݙا دل آہدے توں مدینے ول ونڄ۔ نوکر ہاں، زندگی ول کر روائن لکھ واری۔ سید آہدے میݙا دل آہدے توں مدینے ول ونڄ، قبراں کلیاں چھوڑ آیا ایں، بیمار کلی ٹکا آیا۔ اے دھیاں آلے، اے دھیاں آلے۔ جی بابا۔ جیڑھا وݙا صابر آ، صابر دا سلطان، آخر دین ایس۔ بسم اللہ، وین کر کے رو یار۔ سید آہدے کوئی تاں غریب دا بچ ونڄے، جیڑھا مکاݨا جھلݨ والا ہووے۔ سید آہدے کوئی تاں غریب دا بچ ونڄے، جیڑھا پھوڑی وچھا ٻاہوے۔ نوکرا۔ اے انج رو نا جیویں چاچا ٻڈھڑا درد چ روندا ٻیٹھا ہے۔ زندگی دا کوئی پتہ ہے، زندگی ہووی۔ ہتھ ٻنھ کے آہدے اکبر دا بابا، توں کیڑھے پاسے تیار ہیں؟ ہݨ تساں جوان، اے ٻڈھڑے ٻہوں روندے پئن، تہاݙے سدھا وین۔ آہدے مولا، توں کیڑھے پاسے ویندیں تے میکوں مدینے بھیڄیندیں؟ سید آہدے میݙا ویر، میں اکبر دی بارات عراق گھن ونڄݨی ہے۔ تیں ہائے نہیں کیتی، اڳلا وائن نہیں، دیواراں ہی ہل ونڄن۔ ہتھ ٻنھ کے آہدے سردار، کتھوں دا انصاف ہے، بھتریجے دی شادی ہووے، چاچا گھر ول ونڄے۔ سید آہدے بارات عجیب ہووݨی ہے، مرد تھوڑے ونڄݨے۔ سید آہدے پردہ دار ڈھیر نال ونڄݨے۔ جی بابا۔ انہاں ٻالاں کوں روندا ݙیکھ، حیدری، بسم اللہ، نوکر ہاں، ول پڑھاں۔ سید آہدے بارات عجیب ہووݨی ہے، مرد تھوڑا ونڄݨا ہے، بلکہ مرد چھڑے ݙو ہوسن۔ ہائے ہائے۔ کجھ بارات دے کانڈھی کربلا سم ویسن۔ اللہ مان۔ ہتھ ٻنھ کے آہدے مولا لڳا ونڄاں ہا جو میݙی ماں بتول ہووے ہا۔ ہائے ہائے۔ تیکوں کلھا چھوڑ کے مدینے ول ونڄاں، لوگ آکھسن چنڳی ماں دا پتر نہیں۔ حسین دا اوکھا ویلا۔ نال حسین دے نال دھیاں بھیݨاں۔ حسین کوں کلھا چھوڑ کے مدینے ول ڳئے۔ حیدری صاحب، اکبر دے بابے سمجھے، چاچا ایویں نہیں ویندا۔ سید آہدے بھرا بݨ کے نہیں، امام بݨ کے حکم ݙینداں، مدینے ول ونڄ۔ جیویں ہتھ ٻدھی کھڑا وجود کمبدا، ہتھ ٻنھ کے آہدے مولا، امامت آلا حکم اپݨا منوا، بھراواں آلی صلاح میݙی من چا۔ سید آہدے تیݙی کیڑھی صلاح ہے؟ آہدے میکوں مدینے بھیڄیندیں تاں میݙیاں بھیݨیں دے محمل میکوں ݙے۔ آہدے مولا میݙیاں بھیݨاں کوئی جنگلاں دے ݙا دیاں ہن۔ جی جوان نوکر۔ آہدے میکوں مدینے بھیڄیندیں، نوکر ہاں۔ میݙیاں بھیݨاں دے محمل میکوں ݙے، میݙیاں بھیݨاں کوئی جنگلاں دے ݙا دیاں ہن۔ سید آہدے، میݙا ویر، میݙیاں بھیݨاں نال نہ ہوون تاں میݙا مشن ادھورا ہے۔ آہدے، مولا کیہو جیہاں مشن ہے؟ جتھاں اساں مرد نہ ونڄ سڳدے۔ ہائے، ݙٹھے کتنی پائیدار ذاکری۔ کیسے لفظ مولویاں کوں نہ آون۔ میݙے ݙاݙے دی منت تے چیلنج کھڑا کرداں۔ آہدے، مولا کیہو جیہاں مشن ہے، اساں مرد نہ کر سڳدے، انہاں پردہ داراں کرݨے۔ سید آہدے، توں امام نہ ہیں، میں امام ہاں، میں ڄاݨداں جیڑھا کم انہاں کرݨے، نہ میݙا ݙاݙا، میݙا بابا علی کر سڳدا، نہ میݙا حسن ویر کر سڳدا، نہ میں حسین کر سڳدا۔ آہدے، مولا کیہو جیہاں کم ہے؟ حسین آہدے، میں ڄاݨداں، میݙی بھیݨ ڄاݨدی۔ بسم اللہ۔ اے روندا آیا ٹر پیا۔ ہݨ سݙا نے مسلم ویر۔ میکوں ݙسا نے میݙا بھائی غیور صابر جوڑی پڑھ کے، میں کہ تیکوں میں روانگی سݨاؤں۔ ہیں؟ فرمیندن ویر مسلم، جی سردار۔ سید آہدے، میݙا ویر، میݙا دل آہدے تیکوں میں اپݨا گورنر بݨا کے کوفے بھیجینداں۔ ہتھ ٻنھ کے آہدے، اکبر دا بابا، ہک کوفے دی حکومت نہیں، پوری دنیا دی حکومت مل ونڄے، تیݙی جتی توں قربان۔ تیݙی اپݨی مرضی، چنڳے ڳلاں تے ٻولے کرو۔ حسین آہدے، میݙا ویر گھبرا نہیں، جیں مشن واسطے میں دھیاں بھیݨاں کوں نال لئی وداں نا، او مشن دا توں پہلا شہید ہیں۔ ہائے ہائے۔ حیدری بھرا، ایں لفظ تے سارے مجمع کوں ہائے کرݨی چاہیدی ہے۔ کیݙا ݙکھا لفظ ہے۔ حسین آہدے، جیں مشن واسطے مدینہ چھوڑی وداں، اوں مشن دا توں پہلا شہید۔ تاریخ پڑھو، ایں مشن دا پہلا شہید ہی جناب مسلم ہے۔ محرم تاں بعد وچ نا، 10ویں بعد وچ ہے، 9 ذی الحج پہلے ہے۔ ہݨ پتہ لڳے بھئی ذاکری تے انہاں بزرگاں کتنی محنت کیتی۔ حسین آہدے، ایں مشن دا، ٻولو، تے جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، مدینے والے سیداں کوں چاچا کوئی شہادت نال ایݙا پیار آ، ݙوہیں ہتھ قدماں تے رکھ کے آہدے، وت کلھا نہ ویندا، وت جوڑی نال گھن ویندا۔ سید آہدے، میݙی کوئی منع نہیں، ونڄ بھائیوال نال مشورہ کر۔ کیندے نال؟ عباس دی بھیݨ نال۔ او اجازت ݙیوے تاں میݙی کوئی منع نہیں۔ سݨدے پئے ہو؟ جتنے تک او دلوں اجازت نہ ݙیوے، تیݙی قربانی قبول نہیں تھیوݨی۔ کاوش کیتی ٻیٹھے؟ ݙے چا کاپی، ݙے چا، خیر، پوری کاپی ݙے چا۔ امام سند لکھ کے مہر امامت لئی، فرمیندن ونڄ۔ جناب مسلم دے سڄے ہتھ اچ امام دی لکھی ہوئی سند، پہلا قدم اپݨے خیمے اچ۔ تے بڑا خوش پیا آندے، خوشی دے آنسو آکھاں۔ عباس دی بھیݨ ݙٹھا ایویں آئی جیویں جھک دو پاݨی آندے، لاہور والی سیݨ آہدی، چاچا جیا اڄ بڑا خوش پیا آندے۔ سید آہدے، کوفے وینداں، او دھی والی دی، میکوں عمار مرشد توں ملن۔ او محمد ابراہیم تھک پئے، کوں رخصت ݙیواں، ݙوہیں نال میݙے۔ سید آہدے، کھیر دا حق او بخشو چا پتراں کوں، ݙیکھاں ولن یا۔ جنہاں کوں سمجھ نہ ہائے کیتی ہے۔ رکھائے دید حسین دے قدماں وچ، جیڑھے ݙینہہ ݙکھاں دے۔ چلو تہاݙی محبت واسطے چھوڑیندا پیا ہاں، ہک ٻیا ویݨ ہی کرینداں۔ ہتھ ٻنھ کے آہدی، اگر تیݙے کول ٹائم ہووے، میکوں اجازت ݙے۔ لمبے سفر ویندے پئے ہو، جیڑھی اوکھی دعا ہے منگ نے، میکوں اجازت ݙے، میں انہاں دیاں ونگریاں چوٹیاں دھوا ݙیواں۔ اڄاں پاݨی ہئی، پاݨی کوئی نہیں تاں ݙاہویں دے ݙینہہ اصغر دی ماء کول کوئی نہ۔ اوں خشک والاں تے کنگھی ݙتی ہے، ایں چوٹیاں دھوائیاں۔ سید آہدے جلدی کریں، دیر نہ لاویں، لمبا سفر ہے۔ ݙوہاں ٻچڑاں کوں نپ کے، ݙوہاں دے ہتھ نپ کے، علیحدہ کہیں نہیں۔ وݙے دا ناں محمد، چھوٹے دا ناں ابراہیم۔ وݙے دی عمر 5.5 سال، چھوٹے دی عمر ہے 3.5 سال۔ رو تے بھاویں نہ رو، ٻہوں سوہݨا رو ٻیٹھا ہیں۔ میݙیاں ماواں بھیݨاں گواہی ݙیسن، چاچا 3.5 سال دا ٻچہ ماں دے سوا سمدا نہیں۔ وݙے پتر کوں آہدی ہے، یاد رکھیں، کلھا سمدا نہیں، میں رلے سمیندی ہاں۔ آہدی ہے، یاد رکھیں، چولا نہ پا سڳدا ہے۔ ہے کر چا، نوکر ہاں یار۔ آہدی ہے، نہ لہا سڳدا ہے، نوکر ہاں، زندگی ہووی چاچا۔ او بھرا، ݙیہاڑا دھووی، جتنے تائیں بابا جیندا راہسی، بابے دی ذمہ واری۔ اللہ نہ کرے پردیس اچ بابا مارا ونڄے، وݙے بھرا پیو دی جا ہوندن، چھوٹے بھرا پتراں دی جا ہوندن۔ چپ ٻیٹھا، میݙیاں ماواں بھیݨاں دی رووݨ دی آواز آندی پئی ہے۔ آہدی ہے، یاد رکھیں، کلھا کھاݨا نہیں کھاندا، میں رلے کھویندی ہاں۔ چاچا ݙوہاں پتراں کوں تیار کر کے وارے دے ہتھ رکھ کے آہدی ہے، امان میݙی، او حوالے رب دے، یا اللہ خیر دے نال ونڄائے۔ او اتے مرضی او جی۔ ہݨ تھک کے نہ رو نا، نوکر ہاں۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ جعفری صاحب حیدری میݙو ݙیکھیں، مسلم ݙوہاں پتراں کوں اڳوں ٹورائے، جیویں شرعا حکم اے، قربانیاں کوں اڳوں ٹورو، قربان کرݨ والا پچھوں ٹرے چاچا۔ جناب مسلم پتراں کوں نال لائے، انہاں دیاں چھوٹیاں دھیاں میݙو ݙکھائے، حمیدہ بنت مسلم، عباس دی وݙی بھݨینجی، جناب مسلم دی وݙی دھی، دھی بھاویں 40 سال دی ہووے، بھاویں 4 سالاں دی ہووے، ہجھ دی ڳالھ کرݨی ہووے، پیو نال نہیں، ماں نال کریسی۔ جݙاں جناب حمیدہ مسلم بھراواں کوں ٹردا ݙٹھا ہے، نالے روندا ݙٹھا ہے، بابے کوں نکھڑدا ݙٹھا ہے، ایویں آئی ہے جیویں ماں جھڳ دا پاݨی آندا ہے۔ ماں دا دامن نپ کے آہدی ہے، ماں خیر دا ہے، میݙا بابا کیوں روندا ویندا ہے؟ میݙے بھرا کیوں روندن؟ میݙی سیݨ آہدی ہے، بابے کوں مل نہ، جیندا نہیں ولݨا۔ او بھراواں کوں مل گھنے۔ ماتم۔ سارے ہائے کرو چا، نوکر ہاں۔ بی بی آہدی ہے، میݙی دھی بھراواں کوں مل گھن نہ، جیندا نہیں ولݨا۔ بابے کوں ملی، جیندا نہیں ولݨا۔ ایویں آئی ہے چاچا جیویں جھڳ دا پاݨی آندے، ملنگ مینوں ݙیکھ۔ پیو دا دامن نپ کے آہدی ہے، بابا، میکوں بھرا ملا۔ او دھیاں آلیو، جناب مسلم برداشت نہیں کر سڳا۔ ایویں آئے جیویں جھڳ دا پاݨی آندے۔ دھی کوں چا کے سینے نال لائس۔ اڳے تاں اکبر دا بابا ٻاہروں کھڑا روندا، جݙاں وکیل کوں ٹردا ݙٹھس، تݙاں امام ایویں آئے جیویں جھڳ دا پاݨی آندا ہے۔ حسین ماتم کیتا ہے تے رو کے آہدا ہے، بے تاب ݙٹھئی، اڄ دھی اپݨی کوں، ڳئی درد جگر کوں کھائے، حیران ہاں میں او، اے کیوں روندی اے؟ ایندے کول تاں اپݨی ماں اے۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، حسین آہدے میں صدقے ونڄاں۔ او جیکوں ٹردے اٹھ توں گھدا اکبر ویر لہائے، او کنڈ ݙیکھ کے ساریاں۔ جی جوان، جی بابا، او کنڈ ݙیکھ۔